السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ ہاں بھئی منشی حقے، پہنچ ڳئے؟ جی ہاں، جی ہاں سائیں، پہنچ ڳئے، تہاݙا حکم لݙو۔ دیر کیوں کرݨ والا نہیں اڄ کل؟ بس چوہدری صاحب، کم کار۔ جیلے میں سݙاں نا، فوراً پہنچ ڳیا کر، فوراً۔ ٹھیک ہے سر، ٹھیک ہے۔ اچھا، ڳالھ ایویں۔ جی ہاں۔ حالات کوئی تھئے کھڑن خراب۔ اچھا۔ جیب تھوڑی ہولی تھی ڳئی، خرچہ کوئی نہیں۔ ونڄ کوئی وستی ڈکیتی مکیتی مار آ۔ ٹھیک ہے، ولا پیسہ ونڈیسوں۔ تیکوں تیرا خرچہ مل ویسی، ٹھیک ہے؟ ٹھیک ہے، اگر میں پکڑا ڳیا، سنبھال گھنیں۔ اوئے، او توں ٹینشن نہ گھن۔ پکڑا ڳیا، فیصلہ اوں میݙے کنے ولݨا ہے۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، او میں آپ سنبھال گھنساں۔ توں ٹینشن نہ گھن، چوری دا میں پکا۔ چوہدری صاحب، میں منشی حقا، حساب دا پکا، کہیں دا نہ چھوڑیساں پھکا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ لڳ ونڄ اپݨے کم تے۔ تیکوں کہیں آکھے کتلے بدمعاش دے گھروں چوری کرݨ آئے؟ ہاں؟ ہاں؟ چل، چل چوہدری کے تیرا فیصلہ چوہدری۔ میݙے گھر میݙی اجازت بغیر کتا داخل نہیں تھیندا۔ تیری کیویں جرات تھئی ہے جتلی بدمعاش دے گھر داخل تھیوݨ؟ اے مرے چھتا تھیوے، لڳدے اے جتل بدمعاش دے گھر پئے ڳئے۔ اے بر تھیوے، اڄ تاں بر کیتی اس۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ اے بدتمیز کمینہ انسان میݙی چوری کیتی ویندا ہا۔ او نو! او کیا تھی ڳئے، او کیا تھی ڳئے، بھڑو نہ۔ آرام کرو، ٻہو، میں تہاݙا فیصلہ کرݨا، ٻہو، کیا مسئلہ ہے؟ ٻہہ اتھاں، ٻہہ، ٻہہ اتھاں۔ چوہدری صاحب، میرا فیصلہ کرو۔ اے کراڑ میری ڳاں کھولی ویندا ہا۔ اوئے لعنت دے جھڑ وسنی، توں اے کیندے گھر پئے ڳئیں؟ اوئے چھتا تھیویں، توں اڄ کل انہیں کمیں تے جپیا کھڑیں؟ ہیں؟ چوریں تے جپیا کھڑیں؟ ولا تیکوں لبھدا ہی جتلی دا گھر آ۔ آپ ہی برباد تھینی، میکوں نال کٹوینی توں۔ نہ چوہدری صاحب، میں کوئی چوری کائنی کیتی، کوڑ میرے تے مریندا ٻیٹھے، الزام ݙتی ٻیٹھے میرے تے۔ آ وے جتلیا، توں کوڑ ماری ٻیٹھی چھوہر تے۔ توں ݙس کیا مسئلہ ہے؟ چکی ݙیسی تیرے گھر آن کے۔ اے چوہدری! انصاف کر، میں اکھیں نال ݙٹھے میری ڳاں کھولی ویندا ہا۔ تیکوں میں آہدا پیاں میکوں انصاف ݙے۔ جتاں ݙوہیں اوکھے تھیسوں، میں تیکوں سمجھیندا پیاں پہلے کے۔ چھتا تھیوے جتل کھاندی ہے۔ ہݨ جیویں آہدے اونویں کروں نا تاں بچݨا نہیں۔ اوئے جیویں توں آہدی اونویں فیصلہ کرݨا ہے، بس توں ہک منٹ صبر کر، صبر کر، جیڑھے تیرے دل آہدے توں ہک اوہا سزا ݙے، بس میں ٻیٹھاں۔ ہاں، اے کیتی نا انصاف دا فیصلہ چوہدریا۔ اینکوں میکوں اپݨی مرضی تے کٹݨ ݙے اڄ غلیظ کوں۔ چوہدری صاحب، حق دا فیصلہ کرو، میں کوئی ڳاں چوری کائنی کیتی، اے میرے تے الزام ݙیندا ٻیٹھے۔ کوڑ مریندا ٻیٹھا اوئے۔ میکوں چھڑاؤ تاں سہی، میں پکڑا ونڄ، توں آہدی دا سوال ہووے۔ ہݨ میں نپیج ڳیا تاں توں پرت ڳیا ٻیٹھی۔ چوہدری تیرے نال رلیا کھڑا ہوئے۔ چوہدری میرے کٹھے آ۔ اساں رل کے جتل بدمعاش دے گھر چوری کرساں۔ توں چھوڑ، میں پہلے چوہدری کوں پچھساں۔ کیوں ہے چوہدری؟ توں شرافت دا ڈھونگ کری۔ اوئے ݙو کٹ وے، جوان ݙو کٹ، دور دا کٹ وے، چھک دی مار، بڑا ساری مار، ݙو کٹ۔ سدھو مارو، سدھو۔ No, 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 no.